نماز تھالو پتار ولی مومن امسون غیر مومن انی د کری گم بحائل وی بپورن مپاو بلائی تی های بلی پردا وی بپورن مپاو لائی تی نماز تھالو کی بمتن دا نماز دونا گیا دیا ان تھو کرے کرم بپوسط مسلمان امدی غیر مسلمان انی گی مرتب پردا وی رم بدیوار دو ان تھو کرے ادوی بتا رہا دی غیر گمنا تلسی لے رنی غیر دا خیر کیا ہے اور شر کیا ہے خیر کرینو مسکھنگ روئے اما دی پتبا اپبا کرینو مسکھنگ روئے پتبا کرینو مسکھنگ روئے قرآن نے کری آئی ان صلات تنہا عنی الفحشاء والمنکر نماز نہ تھنگنی اچو پا پولم زندگی نماز نہ تھنگنی پتبا پولم زندگی نماز نہ تھنگنی قرآن بدگی نماز نہ تھنگنی سیدو اچا بدگی نماز نہ تھنگنی شرابی جو تھک بدگی نماز نہ تھنگنی کلہم پتبا پن مکتگی حرام کی پن مکتگی نماز نہ تھنگنی بزے قرآن کریم فرقان حمید نا عالم کے نام تھوم نہ لاؤلی اگر جو نماز ہمارے ساتھ نہیں ہے ای کوئی کی انعام کا ای کوئی کہ لوے نہ نماز دل لئی کرے اگر یہ تارا کہ دی قرآن نہ ہائی عبادو نسائی ابا بکھنا روی پتا بکھنا روی ہزاروں نسی مومن مسلمان کے یادوں با اما گناہ کا مبتلا ہوئے لگا لئی بکی مرم کہی گی وہاں مطلع نماز سن دے نماز سن دے تارا کہ دی اللہ نہ ہائی عبادو ان وعد اللہ حد اللہ کی وعد آدھا اول ملے بھی آدھے جو اللہ نہ ہائی عبادو دی پھیک نہیں قرآن رہا ہے وہ ہے کہ میں پھیک نہیں اچھوں بنتا نہیں مدو کی اون ابھی لئی بھی آدھے مرم ادھنے سے ایک ہوئی نے نماز سنتا بنا آران بنا بھی لکھوں گا بنا مری نماز سنتا آرہ کے لئے تھینگ رہے بنے بلنا اول ما یحاسب بھی العبد یوم القیام الصلاة روز قیامت کی نمیتا سب سے پہلے کرنی کی حساب تو بنی نماز کی حساب تو بنی جو نماز دمائی پاکی بتا رہے گی ادھو میں بندہ بندی منزل خودی مکتمائی پاک کرنی نماز کرم با عمل لو نماز ایک ایسی عمل ہے نماز ادھم لبا عمل ام کرتنی تاجدار مدینہ احمد مصطفیٰ محمد مصطفیٰ دا دین کی احکام کیا گمبا ما زکار لئی حج لئی امدی دیگر مصاحبات کی ہوئی با امدی نوافل واجبات کی ہوئی با احکام کیا گمبا ما وہی کی ذریعہ دی اللہ نے زمین دتھا کی اور ایک ایسی نماز ادو نبن نماز ادنی کرم با جو اللہ نے معراض دکھو رگا مپوگ منائی مانگ مانگ انسن رگا پیر کی با عمل کرم دل نماز لی معمولی چیز نہ تے نماز متم کیا پی اللہ نا نماز متم یا کھئی پی تاج دار مدینہ دا نماز یا متم یا کھئی پورا اللہ کی نبی لا کی اور حضرت موسیٰ تھے نکی حضرت موسیٰ نا ننگی امہن نسول منگم ہوئے چلو اللہ کی دربار دا تفیر تو حلو چو کدھ حلو چو چل دے اللہ کی دربار دا کیا کتھرئی منگا کتھرئی آخر مطم مطم سن کتھن بنا ای مطم نہیں تو بھی تین بھی کوس سنگا کے مطم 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 سن کتھ بنا کیا رکھ اللہ کی دربار دا عرشت اللہ کی مات اللہ کی نبی چنگی منگا رکھ چنگی اہم بمنا کئی مطم ترا کئی امو ترا کئی امو ترا کئی امو ترا کئی ترا مری کیا لئی گرے نیپو لئی گرے اہم بمنا کپد گا کیا تارے نیپو گا منا تارے کیا لے ہوری منا لے ہوری جو امت محمدی آنا نماز مطم منا سنبت آرہ گدی اللہ کی نبی نا عرشتا منا رکھتے گے لگا اللہ در درخواست ہو بدا اللہ نے قبول تو گی جیسے کہ امت محمدی آنا نماز کی مرمد تر گے لگا نماز کی مرمد کری ہائی الحمدللہ رب العالمین حضرت چلی بکن نماز رب العالمین نہا کینی الرحمن الرحیم نمسی ای با تھوگال ہے با مکو مالک یوم الدین روز زداگی قیامت کی نمک کی مکو ایاک نعبد و ایاک نستعین ای کوئی ننگی عبادت توری ہم سننگی ننگو دکی مت این نیز ریحینا نماز کی منم دا چلی لگا اللہ دا دعا تو بنی نماز دا سوری بد ادھگم نبا دعا درود خود مدی کرینو ای کوئی کن اللہ دا سوال تو بنتنی اللہم این ظلمت نفسی
ظُلْمًا كَثِيرًا وَلَا يَغْفِرُ الظُّنُوبَ جَمِيعًا اللہ دہائی زبنے گناہ خطا کو پیو اہدنا صراط المستقیم ای وچم بلمی دہت آئیت کے لمبی دکو بیو انعامت علیہم ادھگم لبی آئی بھکو دول پور پی گھر بے انام پی پی ربا پرائز مرام دھن پی گھر بے ادھگم لمبی دکو بیو ہے نا اللہ دہائی زبنے جو اللہ کی نبی نا اللہ دتنگ لگے اللہ کی امت نا نماز سے ادا تو بگم لوئی کھر کل تو آئی مطم دا اللہ نے کل تھگی ای کوئی نفس نماز مطم امد فضل دتنگ جی فضل دتنگ لگا یا اللہ کی رزق پی نبی ہوئی کنی نماز کی منوندہ ای وہ چمبہ نبی دکو بھی ہوئی کنی نماز کی منوندہ ای کی گناہ کو پی ہوئی کنی نماز کی منوندہ فضل کی منوندہ تنگے لگا ہائی مطمد اللہ نے کو کنی زہر کی مطمد تنگے لائی مطمد اللہ نے کو کنی ای کی رزق اوار کو پیر کنی ای کی احمال اوار کو پیر کنی ای کی نپا اوار کو پیر کنی ای کی صحت تندرستی پی کنی اللہ تبارک و تعالی نحلات کرام قبول تو کھیلنے اللہ کی نبینا اللہ دے ہمدلو پیتھلو پیتھلو اینا منار چنگے مجھے قبول تو دے رو تروے امت نے کل سنوان تو منار چنگے لگا اللہ دے حالی سے کوئی گوا تو کھلی ما انہ صلاة بیعان مومین او کم آر نبی صلی اللہ علیہ وسلم نمازی مومی مسلمانی کھلی جب تو میران نے نبی میراز بن کیے امت ایک ہوئی دمت اللہ دا یا اللہ ای کی امت دینن گو انہوں کو بھنگ رہی دو ای کی امت دینن محراز بھنگ رہی دو یا اللہ اللہ نے کہی آئے آئے نبی ننگی ننگ ہے یا انہوں نے دی امو کرتا انہوں نے دی ننگی امت کے انہوں نے دوری بھنی نو امت مانا ہے انہوں نے دوری بھنی سبحان اللہ سبحان اللہ اللہ نے کوریے اللہ نے لاؤریے آسمان دگی لبیک یا عبدی لبیک ایگی کرم بندانا معافی تلا بھی ایون دنی زری بگے ایگی کرم بندانا لنزر و گناہ کو پینا بگی دمت ایون دہائی زری بگے ایگی کرم بندانا ماغی آوا پر عزت ایون دنی بگے ایگی کرم بندانا ماغی حق جانگ دو سے حق کی دمت ایون دنی بگے نیرپ خودی من اینا عطا تو رگنی پی رگنی ای لینگ نلائی ای لوئی نمتاری ای کی بنداؤ آسمان دے گلاؤی ای کوئی نہائی دو بنات رہا ای کوئی نہ نیدو بنات رہا ای کوئی نہ چنگل دو بنات اللہ کی دربار دا چنگل سی حضرات کرام نماز جو نماز ہو پابندی کے ساتھ سو لبا نماز کی روحانیت خواہد و حاطر لگا نماز کو سنت آ رہے گی مسلمان کے اوپر کوئی مصیبت نہیں آئے گی میں دعوا کے ساتھ کہتا ہوں ای دعوی جو مسلمان نا حقیقی نماز اللہ رب پاک نماز روح یا اور تھوڑا یا اور نماز سنت آ رہا دی کوئی مسلمان کی مدد کا قریب میں مصیبت امو بھو اللہ نے تھارو ہے ذرا دیکھ رہا اتھارو ہزار مخلوق پیدا کیے ہیں اللہ نے مخلوق اسی طرح گریبان اللہ نے پیدا تو ہی اور اللہ سن اللہ نا مخلوق اسی طرح گلی پاندگی مخلوق علی تخلیق تو ہوئی کھندو ہوئی وہ کون سی ہے میں تو کنا کنا ہوں وَمَا خَلَقَتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا يَعْبُدُونَ انسان اور جن لسی طرح گلی پاندگی کام انی ایسے اللہ اللہ خبنے اللہ نے کھنگت پنی کلی کی دمت عبادت کی دمت اور اب سن انسان کا متقی مکہ اللہ نے کھنگت نی کرم با لا الہ الا اللہ محمد رسول اللہ تفلحون لا الہ الا اللہ محمد رسول اللہ سولی مکانوں میں سے مائی پاتا بنی انسان کی ہم تخلیق دو ہے کری کی دمت میں مائی پاتا دو اسے لا الہ سو لگا
خلق الإنسان مؤمنا مسلما بقوله كلمة لا إله إلا الله ولم يتم إيمانه بهذه الكلمة حتى لا يقول محمد رسول الله صلى الله عليه وسلم أعطي نسي كل التوتولي أي كل البنتولي أي بابا دي عالمني أي بابا دي الله علاني أي بابا دي حاضيني أي بابا دي أعلم نبا مسلماني مهان بوبني أيسو مهان بوبني ऐसो ऐसो मुसलमान निहायला हरगिज नहीं करो मुंगो ओ थोप यारो मधुर दावा तो यारो मुसलमान की मरम करी रमत इलाहा इल्लल्लाह हाजर थंदी नहीं इकरार बिल लिसान व तस्दीक बिल कल ऐ जुबान और ऐ कल्ब हम ओ अनिसिना ऐ की लात पदमति चाबा इबादत तो उदमति चाबरी अल्लाह घर ने हायला याद नहीं मतम रे बाबा मुसलमान ای بابا علی مول بدر پوی حق نے مسلمان کو دیا ہوئے ہیں بڑا کرام لا الہ الا اللہ سو دی گئے او لا الہ الا اللہ دا ای نے یقین تو دی گئے تھا تو تھن دی گئے مسلمان کو دے ہاں امکسو لا الہ الا اللہ کا سن بنا ای پکا مسلمان ہو ابراہیم تندا لا الہ الا اللہ دے نصف ایمان نہ ہوئی لا الہ الا اللہ دے ایمان تے قائم بھنگے اور ایمان تے قائم والی کرائی بھنگے ایمان تے قائم حدیث نمک کیا ہے ولم يتم ایمانه بهذه الكلمه حتى لا يقول محمد رسول الله صلى الله عليه وسلم ما ایمان کو پنتا دیے ایمان نو پنتا گئی محمد رسول الله صلى الله عليه وسلم کی زندگی ادر ماگی تمسی اد سو او تھو تی نے ایمان او تھن پارو ہنگا دا حضرت کیا ہنگا دا کئی ہائری اسی کی مائشی نا ہم کے انوار اس موقع وان جو گئے کئی ہائری حدیث نا موقع لا یؤمنو احدکم حتی اکون احب الیہ والده وولده والناس اجمعين ایمان مطم پاروئی مالیم سنسار سکلی و پلن کھلی مطلی اور ننگو پوری با بابا ایمان ادلگی ہیرنا محمد پنن سیدنے دے ایمان مطم پاروئی کرین دعوات اگلی محمد نن سیائی بگی خدا نکان ای کوئی کی نبی نوں سی بنا میدان بوتھن نال چے لگنی میدان بوتھن نال چے لگنی او امتیو او امتیو شبا کی نو امید کاور بارا میدان بوتھن چنگ لوگوں مرم دی مار بام بام لوگوں دے آؤ دیے نماز سو رو آئے من چاہے زندگی نی تھموئی پا بدا تلسی لے لے بنی سوریں گو تند چنگے لگا اچھے نپ آنے سگی مچن دا چاہ بھوندا ہے تب پدو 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 پورا گا مچے دھوڑ پنے اور سوریں دے دھوڑ پنے اس کو قرآن نے کیا کہتے ہیں اگر رومیو رو قرآن نے کہی آئی فویل للمصلیم الذين هم عن صلاتهم ساهون كريهي
அருகும்னாவா தௌலிங்க தௌலிபா தௌலிங்க தோலிபா சொலிங்க சோலிபா சொலிங்க தோலிபா மியோ எது ஓயந்த தாகனே இங்க அருளாதிக்கிறோம் இங்கோ அது மரம் ஒழுகா குதிம நமா சோன்பகா சோர்ந்தபகா சாமி நபையாதே நமா சோன்பகா சோர்ந்தபகா சாமி நபையாதே அது ஆரகதி ஐ இப்பா நமா சோதி மச்சாயி நமா சோலி இப்பா அது கைக்கு பிரமினர்கள் சாச்சாரி நல்லா இவந்து தோசே மபாயி நமா சோலி ஐ இச்சாது நமா சோதி இச்சாது கைக்கு பிரமினர்கள் சாச்சாரி சொந்த ஹதீஸ் சாமி நபியாதே ஐ முசல்மான் இஸ்லாம் கி கானூன் இஸ்லாம் கி தாயிரா கி மபான் சுல் ஜலப்பனா நசி ஆபு ஸ்டேட் தா அதோபே ஸ்டேட் சிங்க மசாஜி சிங்க அதான் பி நி போஹை போ பிரமோதே கோய் நா கோங்க ஜெங்கே லாவ தார மரம் கரி கியோ இஸ்லாம் கி பாரோன் மரம் தே கோய் நா கோங் பான ஜத் தவனா ஷைத்தான் ந தோரோ க தோகா தோ மர் தே கோய் லோய் நா சலே நமாஸ் மசாஜி சிங்க அமல்